شرف خاندان بزرگ باقیف‌ها را بعد از زمان استقلالیت فرزندان این عائله علیشیر باقیف، رستم باقیف و رسول باقیف در تمام مسابقه‌های داخلی و بین المللی حمایت می‌کردند. این سه ابرمرد نه تنها شرف یک خاندان بلکه شرف یک ملت را بیرون از کشور بر دوش خویش داشتند که مدال طلای رستم باقیف از مسابقه اتلانتا در سال 1996 و مدال برنجی رسول باقیف از بازی‌های تابستانه المپی پکن 2008 دلیل این گفته است. همکنون شرف شان این عائله را میراثبر اصیل خاندان سهراب باقیف حمایت میکند. سهراب باقیف 7 نوامبر سال 1998 در دهه سامانی ناحیه رودکی تولد شده است. او همچون جودوچی تاجیک نماینده وزن سبک شناخته می شود. وی در هیئت دسته منتخب جودوی تاجیکستان شروع از سال 2016 برآمد می کند. برابر پیوستنش به هیئت منتخب خود را بسیار خوب نشان داده در کوتاه‌ترین فرصت به نتیجه های خوب و عالی نائل گردیده است. حالا سهراب دارنده مدال طلای جام آسیا بین جوانان قرقیزستان سال 2016، دارنده مدال نقره جام اروپا بین کلانسالان سال 2017 در اورنبورگ روسیه، چمپیون آسیا بین کلانسالان سال 2018 در هنگ کنگ چین، دارنده مدال برنجی چمپیونات جهان بین کارمندان قوه‌های مسلح در چین، 3 کرات قهرمان تاجیکستان بین کلانسالان سال 2016 و 2 مرتبه در سال 2017 و دارنده عنوان استاد ورزش تاجیکستان به حساب می رود. درود بینندگان گرامی، امروز در برنامه ما حضور دارد جهان پهلوان سهراب باقیف. امروز ما میخوایم در برنامه اوید به حیات و فعالیت سهراب باقیف صحبت داشته باشیم. سراول شما درباره همون حیات فعالیت خود و از چند سالگی تمرین کردنتان در رشته گوشتین کمی به ما قصه میکردید. ما از سن 3 سالگی در داخل تالار ورزشی بودیم. از بس که پدرم، بابایم، امکایم عائله ما هم ورزشگر هستند. از همون سبب ما که خرد بودیم در داخل تالار ورزشی کلان شدیم. از سن 5 سالگی با مشق تمرین جدی شروع کردیم و تا این دم مشق تمرین میکنیم. چون شما در عائله یعنی ورزشگر به وای رسیدید، در عائله شما از شروع از بابایتان خدای نظر باقیف همه ورزشگر هستند و شما بیشتر به کی تقلید میکردن؟ شاید با عمکتان، با بابایتان یا با پدرتان که میخواستید به مثل آنها شوید؟ با کی مانند شدن میخواستید؟ البته ما که خرد بودیم از اول با همه میخواستیم اونم باشیم، با عمکهایم، با پدرم، با بابایم و بعدن که از بین آنها عمکم رسول در مسابقه بازی‌های المپی سزاوار جای سوم گشت و در چمپیونات جهان جای سوم گشت. البته میخواهم به مانند عمکم شوم، پرچم بردار ملت. رسول 22 سال مقدم در دهه سامانیان ناحیه رودکی در عائله پهلوان نامدار تاجیک رستم باقیف بازم یک میراثبر اصیل پدر و بابا چشم به عالم هستی گشاد. به خاطر دلیر و بیباک و جسور شدن نوزاد با آن نام قهرمان شکست ناپذیر شاهنامه فردوسی توسی سهراب گرد سهراب نام نهادند. چون پدر خاندان رستم باقیف پهلوان نامدار و صاحب مکتب بود، از زمان خردسالی جگربند خویش را به تالار ورزشی برده تعلیم جدا میداد. مادر سهراب به وقت صحبت اقرار آمد که پسرش از زمانی که پای برآورده و قدم زنی را آموخت، نخست قدمش جانب تالار ورزشی پدر و بابایش بود. سهراب جان وقتی سنی 5 ساله بود، برای که پدرش ورزشگر بود، سهراب را به تالار ورزشگاه می برد و از سن 5 سالگیش تمرین میکرد. من میخواستم که پسرم رنگی پدرش ورزشگری موفق شود. شما چون تعلیم دیده مکتب بابایتان هستید، در خاطره شما بابایتان چگونه نقش بسته است؟ بابایتان چگونه انسان بود؟ مناسبتش با شما چگونه بود؟ در وقت تعلیم سختگیری میکردن و یا که نسبت نبیره ها ترحم میکرد؟ بابایم خود انسان خیلی جدی بودن. اصلا در ورزش
نه فقط با ما، با همه خیلی جدی بودند و بابایم انسانی خیلی جدی و سختگیر بودند. همین چیزها لحظه‌های خاطرمان برای من میباشد. گفتم می‌دونید که از چند سالگی در مسابقه‌های داخلی نخستین مرتبه اشتراک نمودید؟ در مسابقه های داخلی از خورده بود اشتراک میکردم و در 18 سالگی، در سن 18 سالگی در چمپیونات جمهوری تاجیکستان سال 2016 اشتراک کردم. ما با همراه پدرم خیلی تیاری جدی دیده بودیم برای این مسابقه و اشتراک کردم. خوشبختانه سزاوار جای اول گشتم و عنوان استاد جمهوری تاجیکستان رو به دست آوردم. روز و سال و ماه‌ها با گذشتشان از سهراب خرد و ناتوان عاجز یک جوان پهلوان صورت و پهلوان بازو می‌ساختند. سهراب در تالار ورزشی که شادروان بابایش خدای نظر باقیف ساخته بود، پهلو به پهلوی پدر و عمکان پهلوانش تمرین گشتین میکرد و آهسته آهسته این مکان برای سهراب عزیزترین جای گردید و تمام موفقیتش از همین جای شروع گردید. حالا ما قرار داریم در تالار ورزشی باقیف. این تالاری که شما میبینید خود خدای نظر باقیف سال 2006 ساخته بود و در اینجا فرزندان او علیشیر باقیف، رستم باقیف و رسول باقیف تمرین نمودند. از آن جمله جهان پهلوان رسول باقیف پیش از برآمدش در المپیادای پکین محض در اینجا تمرین های خود را گذرانده بود و در حال حاضر باشد رستم باقیف پسر خدای نظر باقیف در اینجا به نسل نورس تعلیم گشتین میدهد. هرگاهی که وارد این تالار میگردم بهترین لحظه های کودکی هم برایدم میاد، زیرا اینجا من همراهی بابایم، پدرم و عمکایم مشق و تمرین کرده به غایه رسیدم. این تالار برای من تالار مقدس می باشد. در مسابقه بین المللی چی از سال چند اشتراک کردن و آغاز نمودید؟ در مسابقه بین المللی از سال 2017 بعدی که بار دوم چمپیونات جمهوری تاجیکستان برگزار گردید، اونجا مسابقه انتخاباتی بود برای به دسته جمهوری تاجیکستان شامل شدن. یکچین داخل شد به دسته یکچین منتخب جمهوری تاجیکستان داخل شدن بود. خوشبختانه اونجا هم سزاوار جای اول گشتم و بعد از آن در مسابقه های بین المللی اشتراک کردن را سر کردم. یعنی شما از سال چند به هیئت دسته گویم یکچین داخل شدید؟ از سال 2017. ولی با از روی شنیدمان شما از همون دسته یکچین تاجیکستان دست کشیدید و پیوستید به یعنی دسته یکچین بحرین و حالا از نام بحرین برآمد میکنید و این چی سبب داشت؟ ما دست نکشیدیم، ما از دسته جمهوری تاجیکستان برآمد میکنیم وقتی که در جام بازی های آسیایی که در جاکارتا اندونزیا برگزار گردید در آنجا اشتراک کردم و از آنجا نماینده دولت بحرین قوا آزمای مرا دیده و من برایش گشتینهای من شوق‌آور شد و همین طور صحبت کردم با ما و پیشنهاد شرطنامه کردن تا بازی المپیک شرطنامه کردن و ما با همراه عمکم مصلحت کرده این شرطنامه را امضا کردیم. یعنی شما تا سال چند از هیئت بحرین برآمد میکنید؟ طول 2 سال میشه. طول 2 سال میشه که در دولت بحرین مشق تمرین میکنم، از آنجا برآمد میکنم تا سال 2021 با دولت بحرین شرطنامه داریم. بعد از اون با خدا خواهد از جمهوری تاجیکستان وطن عزیزمون برآمد میکنیم. اکنون وقت آن رسیده بود که سهراب شرف عائله باقیف ها را در برابر عمک نامدارش رسول باقیف در میدانهای بزرگی گشتین حمایه نماید. برای آماده شدنش به مسابقه‌های داخلی و بیرونی پدرش رستم باقیف شب و روز او را تمرین میداد و نمیخواست
ҷигарбандаш дар майдони рақобат сархаму шарманда гардад. натиҷаи шабзиндадорӣ ва ҷаҳду талоши падар бенатиҷа намонд. зеро Суҳроб дар аввалин баромадаш дар мусобиқаи ҷудо ки соли 2016 байни калонсолон дар шаҳри Душанбе баргузор гардида буд, дар вазни 60 килограмм сазовори ҷои аввал ва соҳиби медали тиллоҳ гардид. Суҳроб ин натиҷаро соли 2017 ду маротиба такрор намуда, пайи ҳам 3 бор чемпиони Тоҷикистон дар вазни 60 килограмм байни калонсолон гардид. баъд аз ин мусобиқа акнун роҳи Суҳроб ба мусобиқаҳои байналмилалӣ боз гардид. ӯ аввалин маротиба дар мусобиқаҳои бронмарзӣ соли 2016 дар ҷоми Осиё ки мизбонаш Қирғизистон буд иштирок намуд. Суҳроб Боқиев дар ин мусобиқа маҳорати хуб нишон дода то ба финал баромад. ӯ то даври финалӣ баромадан 3 нафар рақиби пурқуввати хеш Артур Апишов аз Қирғизистон, Нармандеҳ Баянмунг Муғулистон ва Манучеҳ Шарипов аз Ӯзбекистонро аз сари роҳ дур кард. дар финал бошад бо ҳамватани хеш Далер Қурбонов дастболо гардида медали тиллоҳро ба гардан овехт. мусобиқаи дигаре ки Суҳроб Боқиев шарафу шони Тоҷикистонро ҳимоя мекард, ин ҷоми Аврупо байни калонсолон соли 2017 дар Оренбурги Россия ба ҳисоб мерафт. ӯ дар вазни 60 кило нахуст бар Шоҳин Абашияни Арманӣ ғолиб омад. дар даври дуюм Рой Кофичберг аз Нидерланд ва дар даври сеюм Флоримонтро аз Фаронса шикаст дода, дар нимфинал бар Обид Ҷебови русиягӣ ғалаба карда ба финал роҳ ёфт. вале дар финал аз варзишгари дигари Русия Яго Абдулладзе шикаст хӯрда соҳиби медали нуқра гардид. дар толоре ки дар қафо ду толорча буд мо машқ мекардем, дар ҳамон тараф аз ин 3 солагӣ тамрина сар кардагӣ буд ростига. баъд вақте ки ин толор бунёд гардид, баъд дар ин толор давом дод тамринро. албатта шавқ завқ набошад вай маҷбурӣ оварда намешавад. вай худаш ай хурдӣ завқ дошт ки машқ мекард. аз синни 3 солагӣ вақте ки мо ба тамрингоҳ меомадем, ваям ай қафои мо гира мекард ки марам мерам гуфта меовардемша бо ҳамроҳи ҷиянум буд Умар. ҳардуш якҷоя меомадан ҳамҷа дар толори пешангӣ машқ мекарданд. вақте ки толора раҳматӣ падармон бунёд кард, баъд дар ин толор давом доданд машқу тамриношона. аввал мо худмон тамрин медодем. ман, бародарам Расул, бародарам Ҳаким, бародари калонимон Алишер тамрин медод. мо якҷоя тамрин медодем. дастовардое ки Суҳроб ба даст овардагӣ маҳз аз ҳамин толор сар мешавад. вай дигар толорда машқ кардагӣ нест. фақат дар ҳамин ҷо машқ карда аввалин бор ба чемпионати Тоҷикистон рохат гирифта буд ва баромад карда буд байни калонсолон. ва ҳамин соли 2016 сар карда буд. аввалин бор дар мусобиқаи калон ин чемпионати ҷумҳурии Тоҷикистон буд оид ба ҷудо байни калонсолон. дар ҳамин ҷо иштирок кард якум бор. якум бор дар маҷмӯаи варзиши манеж гузашта буд якум бор мусобиқа. ва соли 2017 мусобиқаи интихобӣ буд, барои ки дар Гонконг чемпионати Осиё бояд баргузор мегашт. барои ҳамин ин чемпионате ки 2017 гузашт мусобиқаи интихоботӣ буд. касе ҷои аввал мегирифт, ҳаваё давлати азизамонро дар чемпионати Осиё муаррифӣ бояд мекарданд. Суҳроб дар вазни 60 кило 2017 сол дар қасри теннис баргузор гардида буд мусобиқа. дар ҳамин ҷо ҷои аввал гирифт ва дар вазни 60 кило ватани азизамонро дар Гонконг муаррифӣ намуда буд дар чемпионати Осиё. ман Суҳроб ба ман ҳам фарзанд мешавад, ҳам шогирд мешавад. ҳар як падар, ҳар як устод мехоҳад ки фарзанди ӯ, шогирди ӯ қаҳрамони ҷаҳон шавад аз намуди куштини дзюдо, ё ки қаҳрамони бозиҳои олимпӣ шавад ва шаъну шарафи ватан миллаташро бардорад. ман ба фарзандом, ба шогирдом орзу дорум, мехоҳам, дуо мекунам фақат ки дар ҳамин мусобиқаҳои бонуфуз ғолиб шаванду парчамбардори миллатшон шаванду парчамбардори давлат шаванду обрӯи миллата бардоранду обрӯи падарошона, авлодшона бардоранд. дар байни мардум обрӯи эътиборе пайдо кунанд. беҳтарин дастовардатон барои шумо кадом буд?
که شما هیچ از یادتان نمیرود وقتی که این دستاورد را به دست آوردید؟ بهترین دستاورد من در چمپیونات جهان میباشد. در دولت خیتای شهر اوخان برگزار گردید. در آنجا این مسابقه در 4 سال یک بار می شود. مسابقه بین اعضاهای قشون‌های سرحدی برگزار گردید. خوشبختانه در آنجا سزاوار جای سوم گشتم. این برای من خیلی لحظه خاطرمان است. اکثر ورزشگران پس از غالب آمدن در یگان مسابقه، شاید مسابقه داخلی باشد، شاید مسابقه بین المللی باشد، صاحب تحفه، جام و دیگر مقصد دستاوردها میگردند. بهترین تحفه شما از مسابقه ها چی بود؟ از مسابقه داخلی و یا از مسابقه بیرونی چی تحفه گویم گران ارزش گرفته اید؟ تحفه گران ارزش من این مکافات پولی بود که با مبلغ $5000 آمریکایی بود. از همه کلانترین تحفه. این در کجا بود؟ این در همون دولت بحرین بود. در وقتی که برآمد نمودید؟ برآمد نمودم. در مسابقه سزاوار جای سوم گشتم و بعدا برای ما تحفه کردن همین قدر مکافات پولی. نفرانی که جای اول را گرفتن چقدر مبلغ گرفتن؟ با نفرانی که جای اول را گرفتن با مبلغ $15000 آمریکایی با ما تحفه کردن. تمرین های سهراب را دیده برادرانش علی و ابوبکر هم به گشتین طرز جدا مراغ ظاهر نموده و حالا در مکتب ورزشی پدر در پهلوی برادر خیش تمرین میکنند. برادر سهراب علی روز 13 نوامبر در چمپیونات جمهوری تاجیکستان اوید به جودو که در شهر دوشنبه با اشتراک ورزشگران نامدار کشور دایر گردیده بود، در وزن 77 کیلوگرم سزاوار مدال برنجی گردیده بود. وقتی که ما خورد بودیم پدرم با برادرم به تالار ورزش می اومد. ما آنها را دیده است شوق و ذوق در این نمود ورزش گشتین زودو زیاد شده. این حال با همراهی عائله‌مون، برادرامون در این تالار مشغول خود را دوام داده ایستاده هستیم و تیاری بر مسابقه های جمهوریوی بیرون از دولت دیده ایستاده هستیم. پدر من به مثل بابایم استاد سختگیر می باشد. شادروان خدای نظر باقیب از خوردی در مغز اندر مغز نبیره عزیزش سهراب خلق و خوی پهلوانی را احساس نموده نسبت دیگر نبیرگان با او توجه بیشتر را روانه میکرد. سهراب بهترین دوران کودکی خیش را در پهلوی بابای و بیبیش گذرانیده بهترین دستاوردهایش را در خانموزه بابایش محفوظ می‌دارد. پاک بابای بزرگش نگهبانشان باشد. همه 4-5 سالگی بچه‌های ما فرزندان خودمون منو نبیرم خدا باشه. 4-5 سالگی مشق سر کردن زالدا بشیدنده فقط پدرشون قطعی مشق میگذراندن و باباش بدن. باباش بسیار اهمیت میداد همین فرزندا دایا نبیره ها دکی همش همین پیروی باباش شیدنده همشون. حالا مقصد و مرام سهراب تنها یک چیز است، آن هم باشد اشتراک و به دست آوردن مدال طلای بازی‌های المپی. او می‌خواد راه عمک پهلوانش رسول باقیov را ادامه دهد و نتیجه‌های بالاتر از آن را نشان دهد. جهان پهلوان رسول باقیov که حالا در مسکو کار و فعالیت می‌کند، وقتی صحبت آنلاینی اقرار آمد که او در این راه به سهراب از همه بیشتر باوری دارد و همیشه به او آرزوی موفقیت می‌کند. وقتی که ما با تربیه همین جیانان بگم سهراب، عمر، حمزه ای بچه‌های اکوما همین بچه را ما همین تربیه هم اثر کرد نسبت همین بچه ها و هم خشید که ما اومدم مسکو. لیکن ای مسکو من نظارت میکردم، سوزدن میدادم شون چی کار کردن در کار، چیکو کردن در کار، کدام راه را طی کردن در کار. ای بین همین 3 نفر 1 نفر سهراب همین چیزدا
сабру тоқат кард ва имрӯз результатҳои хуб додеста. чуноне мо медонем падари шумо яъне шурӯъ аз бобоятон соҳиб мактаб буданд ва ҳоло падари шумо соҳиб мактаб аст. шумо пеш аз баромад намудан дар мусобиқаҳои байналмилалӣ то он замоне ки бо Баҳрайн шартнома доштед, дар куҷо тамрин мекардед? Дар мактаби падаратон ва ё дар мактаби амакатон Расул Боқиев дар Русия? ман пеш аз барои мусобиқаҳои байналмилалӣ баромадан ҳамроҳи падарам инҷо тайёрӣ медидем. дар мактаби падаратон? дар мактаби падарам тайёрӣ медидем. Баъдан ки ду қарат қаҳрамони Тоҷикистон шудам, ғолиб баромадам, баъдан ба назди амакам рафта барои мусобиқаҳои байналмилалӣ дар шаҳри Москав тайёриро бо ҳамроҳии амаки Расулам тайёрӣ дидем. яъне дар мусобиқаҳои байналмилалӣ бо ҳамроҳи амакатон ҳам кор мекардед? Албатта, бо ҳамроҳи Расул Боқиев? албатта. дар мусобиқаҳои дохилӣ ҳамроҳи падаратон, дар байналмилалӣ ҳамроҳи амакатон. баъдан ки омода гаштам, ба шаҳри Москав сафар кардам, онҷо ҳамроҳи амакам давом додам тамринамро. се гӯштингири беҳтарини Тоҷикистон аз назари шумо, ба фикри шумо кӣ беҳтар аст дар гӯштин? Фарқ надорад дар кадом давру замон аст. се гӯштингири беҳтарин, гӯштингириҳои беҳтарин бисёранд дар ҷумҳурии Тоҷикистон. шумо танҳо метавонед сеи беҳтаринашонро номбар кунед? се гӯштингири беҳтарин ин Расул Боқиев, Комилшоҳ Устопириён, Беҳрӯзи Хоҷазода. аз назари ман. аз назари шумо. саломат бошед. охирин савол ба шумо. дар оянда чӣ мақсад доред? мехоҳед чӣ кор кунед барои рушди гӯштин? дар оянда мақсад дорам ки ба он дараҷаҳое ки амакам нарасид, мақсади ман ҳамин аст ки медали тиллои бозиҳои олимпиро ба даст биёрам. яъне ҳамон роҳи падар ва амакатонро давом медиҳед? давом мехоҳам ки давом диҳам ҳамон роҳро. ба шумо дар ин роҳ комёбию муваффақиятҳо таманно дорем. хуш омадед ба барномаи мо. саломат бошед. барои варзишгар риояи одобу ахлоқ ва эҳтироми волидону пайвандон болотар аз ҳар дастоварду ҷоизаҳост. тамоми хулқу атвори хуби инсониро метавон дар вуҷуди Симои Суҳроб мушоҳида кард. эҳтироми падару модар барои ӯ аввалин дараҷа буда, чунин мешуморад ки дар тамом мусобиқаҳо маҳз дуои онҳо пушту паноҳи ӯст.